بلاد مسلسل خرس سردار ولی زمان محبوب دی ولی خرس کہی کافر لگا دا لفظ لگ گاڑی کی گئی ہاو دماد محبوب کر دی روٹھائی میں ولی دالا دشمن لگ پتی خور پتی عرب پتی جو زمان محبوب کر دی روٹھائی درک میں لگی جما محبوب مدری تاجدار حرمی اورد اعلان گئی صحابہ کرام کہ دنیا حقیقت دنیا صدر دہدا تہدے کی دمج دو غم نہ ہے نہ ہو بے کافر لب تو غم نہیں ور کری ددی وجنا دنیا بے قدر دو دی قدر نہیں ور گئی دنیا بے قدر دو دی قدر نہیں ور گئی گتی سروری کھونے تاجدار حرم کلو پاسلو آئیشی بی بی کر چاد غنم اور روڑ لو آئیشی بی بی چی آدھ غنم اور تو کت بس تین رہ سار مبارکی اخ کے راہ لے پدر وقت آئیشی بی بی دسلو کھالو یہ پہوانے باندے والا روا ہاں تو سر وطائی قربائے ولی جریگی اغوی ایم المن زما زار یاد لبی تا بکھر لو ددی وفات لوڑانی دا اللہ محبوب مات فرمائیو دا مومنان مور دیر مدو سا دوڑی من دا خور لی دا غنم دا دوڑی خوراک دا مشو پیدا سلو زما پجو بیا سروری کھانے دغنم ڈوڑائی نہ دخوڑ لے او پدر ارمان ارمان دنیا نہ پھل لے ماں سے دا دغنم اڑو لیدل ماں کاش شنند اللہ محبوب جندے او ماں تو پدی پالا مبارک شناس دے او ماں والا پپلو لے سنو بانی ڈوڑائی جوڑی کھڑے ذکر رحمان بابا وی ماں بی درسا ہوئے جہان تساتا تمی نخرو تا دی درو جہان تا مخمات دشا کا بلالا آئی اویش رضی سودار اڑلا یہودی رائے سروری کونے انتار سی قربان مالا بس باس ہر پوری پیسی را کے او کھرائے دی لکھرین نو بلال بدل پیسو کی بوزنا تار بلال بدل پیسو کی بوزنا او دم اپی زنگل کی تیگی را چلو مالر ہی بپی را چلو نیبر باسر ترہاری پوری پا پیسو کی غلامی کہ ترسو پوری تھا مال جمع پیسی نہیں ہوئی دسر وری کھون ہے لچشمان او دنگل چاہتا پتا تھا میں محصورت اخواروں غاروں دا کفار افلاس کرے دے ادبارے محصورت دولت تو نور کری دی محصو ترسلو ہوئی تمام صحابہ کرام لا رہی او دیر آئے دا اللہ محبوب تھے بوڑی مبارک ماں تی کھلی قربان زبد سہر مان زلد مدینی نو تھے ماں او قربان ماں لئی جادت را گئی کہ کافر لارا پیسی گفت لے نوتوات استاد پار بلال بلوطن تا مزدور ہی للارلو دا اللہ محبوب پر محرات کی جریگی نا بلال پتھور شن مبارک اسل گئی رالے او تیرے پور تلال لو نمشتہ بائے سروائے کھونے انت دروازہ سکیگی سروائے دا اللہ محبوب را بحث لوئی قربائے دا دبل وطن نراز علی مر دا شل بار کریو خط بار کرے شیخ خان میرا اس کی قربان دا تحق قبول کے او دلال پردے غلامین اخلاف کئی سرور کھونے چی دا سبا جن ازان تکھے نزدی شلو اللہ دا دلال دروازہ سے کئی اللہ دلال راشا نلدی دروازہ کی حاغ محبوب والار دے چی دا چاپ دروازہ کی جبریل علیہ السلام سو کی داری تولا ری نلدی دروازہ کی حاغ محبوب والار دے کہ رب لا دال پلا مکان مل مکر دے اللہ رضو جلال جل جلال
کړلو بلال خدان لور نکړلو ولا هم يهزلون رولا دان جل جلاله فرمائنا بفضوی بانی غم جلی اللہ دے دا حاضرین جمع طول مدینی لبوجی ارمان چھے بخمی یاروے سائد وطن خورنی پسر بان امبارے دار مان لرمان ارمان چھے بخمی یاروے سائد اے مسلمانان دا قرآن دلیل پچا پورا دلے رے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکل دنیا نا پردو کلا بلال بلال کسو کی گرزی دلو تاریخ میں قتلے دے وی پڑھن بی رفضانی او کزا کیو برا غشتی دی اور آغی دا اللہ دا محبوب روزی سر پجڑا شلو اے دا اللہ محبوبا دکلی خلق نا تڑیر پا قدر قتل دیر دولت الاستا پمینن قربان کری دیر مسکین ما حسم را سر نشتا زبدل پسین مبارک یولو توبوا چوما نادم آئے دمین او دا محبت لو یا علامد محبوب خفران نشت آرا پوت نشا نصر ورکان منی نیلی بنے کلو چگی ویوان دم دینی خلکو سرور کونین رانا پرسلے دے دام راتا نخی گلو ما تو خائز کی حضور بکھل جے ملاوی جی دیشتی ادری اوڑا بسا جواب نور کونو صدیق اکبر لچا خبر نور چی راشد بلال خبر غورا وی بلال سوئی وی بلال وی کتر سبارا تشایار نخونو نزخ مدینی تیار پسیر آگلے ہوں مائے دمکی حق سری سکی چی خبلونی پدر شدو کی دماء دیار مین پرتو پدر شدو کی دماء دیار دمینیو دا محبت نغمی پرتی حق محبوب بس دیلار لو مات دا نخی رب سبال دا مدینی منوری نمر وردن صدیق اکبر پجراشو آگے انوش پر بلال تے دروازوں کا کولا اے بلال دا خبر شام تا مدینہ منور پیرے اے ٹیل کے بلال و دسترگی تک سریری نیار پمینے دیر دیر جڑی اے بلال دا رت سوال پا چی دا مدینی منور نمدا دا مدینی منور نمدا اے صدیق اکبر قربان ساد جل جل قدم نلو گیشم زد مستین نظم زدیر مجبور ما مات دمدنی منوری ما سمانان فتما شدید تمام صدیق سوک چگوان اے صدیق ما مدین پری خودل سار دان سوک دان لوگو رب سبال آدان نکو سبا تیرانا لگین ما بمدن منور بریخی دا محمد الرسول اللہ کھلے بن پیخی اے صدیق آیا میں پرید چیدم او کمیل پرید نخبو کی میں بی رئی واچو نگد ماختی دا بیڑو عدد کی چی جانے پخبو کی بی رئی پیوگی صدیق اکبر خاموش پاتشو بلال بلوط انتلارنا صحابہ کرام کی سہر جمعات تراغو صدیق اکبر مختصا درمی ولے دے پسلگو سلگو جری او صدیق خوالی جارے وی شعبہ کمال تلارا وی مال بلال آولی صحابہ کرام دا مدینی لال گسو کی مندی وحی بلال پیدا نکھو بلال پیدا نکا لار شامتا اے مسلمانان ہو رہے دیر نویا اہم خبر رالا دا ایمان دا تازہ کی دو خبر رالا سرور کونے پسیش پگنیاش سے مسلسل جڑنی سرور کونے نشبگ منیاش سے فاخر نشبا و تدخن صادر لرکا سبحان اللہ رحمان بابا وی پخائی سے
تاسو خبر شي پریم نبی دغ در سوک بلال بس دک نشپا بس دک میمیاستی پاکی رشپا دیار مخولی دو سرور کانے چشمان دو حکون دک دی او بلال دا سنگ مینو پا ماد مدینی خور دم مگران دی چی ما در کامت پوری دا مدینی دا خور ند زلف بالخ جوڑ کلو ما پی ونیل زلف مبارکی خی او تا دا مدینی خور کد یوابی پی خود ما او کرشتا پا ما مینے نو شاب مدینی لراشا شاب مدینی لراشا معلوم دا سچ دا قیدو جہان اسکار پا ہر وطن کی نو دا اللہ محبوب دا پت لگی دا سرور کونے ناسق پا ہر دے کی جاری نو سرور کونے انت پت لگی ما بند ناچیس تا بخبل پت لگی دلی دا ما دیار فمی ندیر جڑلی دی بسر ممبر ناس دو دا دی جڑا دا خاطر دا سرور کونین دا دربان ما فکر لدری کرت سلامی راگ لی دائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خبر قاسد تجری بانی وگرت دی جماعت خبر رالی گرے یو کرت غبارا کی تقریر تنا سمی مشکو یو عاشق پا جماعت رانا روتا ما دے چوکتن وخد سندوار پس مک پریوتا پو دے ما تشو دوی نو سیلا برا روان دے ما تے مولانا سے با ادری گا زددو کل سردار حضور پر نورا نور ملا نورا شافی او من شورا رسول مکرم شفیع معظم نور مجسم وسیلہ بے کسا مہمان لا مکا سید مرسلا شفیع دا سنگ ملدہ دا سنگ ملدہ زدید مدینے کو سوکی عبادی پی خودا بلال کڑی انگوزتی بس تے یار لداوت راک زمدینی لدم زمدینی لدم دا قیدو جہان کلی لراغ صحابہ کرام اللہ خبر راغ مبارک مشاہ وی ولی وی بلال را روان لے تور لنگ مبارک چولے رے تور شنڈی نبلی دی سر تور سرخ دی ابلخ دی دا مدینی کسو کی را منڈی وحی صدیق اکبر اعلان کا علی صحابہ دا قیدو جہان دا چمن بلبل را گئے علی استقبال پر روزی پا خیر آلی و تو وحی دا گرے پخ پلن دے را گلے دا بمیار را بللوی دا بمحمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم را بل لئی صدیق اکبر چی کلر آگا لا سنے ور پا پور تک مات را گاری ہو دا بلال ور گاری نوت عمر سیو لا سنے پور تک مات را گاری ہو دا عمر تم گاری نوت سلور وارو یارانو تا گاری نوت سلگونی ہو لے دے ور گئے دا سرور کانیل پروز پر مخبوزار شا اے صدیق اکبر پہ سلگو سلگو جڑل اے صحابہ کرامو لاشی دفاتوی می بیوی پا پسکی بحسن اللو بی کئی دا محمد رسول اللہ نسی آغا بچی و لرا و لئی او پلا رئی پوی کچی موت پا جماعت نن ازان کا صحابہ کرام لارل دفاتوی می بیوی نے تسین حسن اللہ روان کلو یو دو کالو دے بلدہ تو کلو ندے
راغے بلال جری دلو دئی درواز کی خاموش دری دئی مکھ چرا واڑو دا اللہ دا محبوب وسی مبارک اولی دا پدو دو راغے دا دوارو بچو مبارک شنبی کل کلی وی وا بچو گڑتا میاران ملو شلو خدتستان ساستا دا بابا جان نرسو اللہ دا سی بولو نا پیدا کری دی چی دا مادر گئی پی اخیگی حسن سے مخرا وارلو حسین غلے والا دے زکچ حسن مشرو حسین کشرو حسن رضی اللہ تعالی نووت فرمین اے بلالا دما بابا جان چی جوندن تا بادان کولو اچھے دما بابا جان لالا تا دان پری خیرے راد متلک شان دان کو ابھائی مبارک بمی دیر خوشالشی فاطمہ بی بی بڑی ر خوشالشی وا بسود حضور مین مزر اری اری کڑے دے دا اذان نشم کولے حسن سے پجڑا شا وی را در کیا دے ہو اذان نکی کچھ ورن دا کیا مشین زبا می بابا جان تا دا پستر باندی گی لکھو چے بابا جانا ستا دا مصو خبرے ندا من لے وی نا پشو بار دا تلوگے کم کچھ شمان دا تلوگے کم داد تنہا بس مکھ جہان دا تلوگے کم وار ماسمانا نزا سر را واغسل ازان خانی لر آرے صحابے کرام موجودی بلال والبسلگو سلگو جرل بیادان خانی تخی اللہ بلال دا تور شون چھگے باندھے اسمان اُلر دی دے عرش اُلر دی دے زمکے اسمان میں اُلر دی دے نند سرور کانل پچھ من کی بیا بلبل چھگی گی محمد رسول اللہ پجمعات کی بیا بلال اذان کے تاریخ میں قتلے دے وی شکل اللہ اکبر کا دمدینی آبادی تھولو خدیدہ تھولو جمعات را منڈا کچھ بلال راگ لے رے کلچ سرور کونے نارے کی آدھا قید و جہان وزن ناری کی اشہد اللہ الہ الا اللہ وید مدینی منوری ورو ورو ماسمانا نگا مند کی یو ماسم مول پا جڑا جڑا راگے البشی اول جاری چو اہلی وی موری دا حضور جدائی می جڑائی دا محمد رسول اللہ جدائی می جڑائی دا جماعت لارم نور کلب سی بلال دا شورو کو نو سرور کونین بدا کور نروت علا موری سرور کونین چرت تلے دے چنل دا جماعت الوادی لرانگے مورت وی بچی اگر ایسا سرور کونین قدان او سادر گوڑولی تر قیامت دا بیاجی دار در نکی او آ بچی اگلے شا او آ بچی اگلے شا او پدی کی تاریخ دالی کلی دی چی دا مدینے تو سر دیری پر دا داری دی چی کھلا پدی لالا رکا اشہد ان محمد رسول اللہ دا مدینے تو سر وی دیری پر دا داری دی دمدینی تور سرو کارن احبل کورن کی بری خودل چرتے محبل ستھر نومات کرے چرتے او دا دروازی نب ہر تنی روٹی کچھ نلد بلال خدشی رضی اللہ تعالیٰ ہو پنامی دا تلی جانان نامی ووری دی نٹولے دا تورن روز غلی دی اور آغد محمد رسول اللہ جمعہ سر جریگی پدر سیم کیو زنانیو شیر ویلے وی خاوندہ یو خاوندہ یو زنان شیر دمینی وی خاوندہ تولا میتی دار کی
خاوندہ ٹھول انتظار کے کی زمونگا دکلی ملمان راغلی دینائی دا خود ما دکلی سڑے خنل پا ما بانی دکلی سڑے مل مسلو خاوندہ ٹولم انتظار کی زمونگا دکلی ملمان راغلی دینائی بلا چکل سب ان محمد الرسول اللہ وے دازار خانی نخکت را پریوت صدیق پغیگا کی پور تک و بلال پڑیر منتن باندی لدغ آدان اے بلال ولی را پریوتی آزان بدی رسولو ویما بچ نور کلا او دا قیدو جہان نام پا آزان کی واغستا دوزور پا شندو پا مسکار آگا محمد الرسول اللہ بد پیدار پدے کی ناسو ما بد اللہ محبوب بابال کی گھتل ما بحضور سرکم دم رہو شال للی دو ما بد جادال کھونو دا اللہ محبوب دل خوشال نم دیر ناری وحلی وغدا قیدو جہان دکور نسو کھون وطل دا محمد رسول اللہ دا اجری مبارک ہنی دروازہ می بند اولی دا مسلم تو شولی دا نو پزان پوی شوین مزکخ کتا گزار شما یا شاعر وی مینک گنا دا دہی جران صدا می خوخ دا مینک گنا دا دہی جران صدا می خوخ دا خوخم یا دا کس دے چی دا مینی صدا خوخ دا دا تے خیستا خیستا گلو نا دنیا نا تلی دی اللہ دی زمون دا استاسم دا ایمان مرگے نصیب کی ربنا یا تقبل منا انکا انت السمیع العلیم تعالی ہو دا کراماتو بغیر لو سپیکرا او یوزرو کسانو نبچ رستو کم سڑے ناسو اغب و ما بدا سی خبر اوری دلی لکچی غوثی پاک با ما پخوا کنا او دا سوچی زد محمد رسول اللہ سنوار کونے مچ کلپ مدینہ منور کی در سر کھولو مدینہ منور کی بیچی در یہ خبر ہو کم ساتھ اجازت دیجی دوران درس ور کہی جی پدے دوران کی او دما سمانا نی پلار تیری او دا دوار دا یہود لڑ دی او دا یو یہودی لڑ دا بلا دا دوار دا دو یا دا تو کلن پا عمر کی دا سنوار کونین دا دن دار خواد تیری دلی یو دی خپلی مرگری تو ایک بابا جان تا محل ما تا بابا جان ویچی لوری تمام مدینہ منور کی گرزو خو لیکن پاکر سیدا قیدو جہان دا جمعات نا دن نا لارا نشی اے مرگری حزدی جمعات نا لولما کپلا تا محل رے دو دورم سوجا چی ما پلار دن نا نپری گری وڑ ماسو مچران لوا تصور کون محراب کی جلوا فروغ دے دلو لوگ تاج پسر دے آشی بی بی ولستر کی مبارکی نرائی نرائی توری کری زلف مبارکی والا آشی بی بی گمز کری نمی او طرف تا دلائی دلائی پرتی نمی بل طرف تا دلائی دلائی پرتی دیا سل شاری پوگو بانی پرود دے دم زمین قبایا چول دا جبریل علیہ السلام خدمت کی والا دے او بلال دیار مخی تلو غڑی گی وڑی معصوم چی پسر وڑی کون نظر لگی دلو رحمان بابا وی تخائی سی سبحان اللہ پخائی سی دیار جی خبر سوک کہ خبر شی پری بن دی دغدر سوکا
او همیشه دی د ماستر استاد دم وی یا رسول چی تر سو پور می دم وی او دردو یو سالک وی تیرا من آستا کی تو لوح قلم تک پہنچا تیرا میرا تک تو لوح قلم تک پہنچا میرا میرا جھک میں تیری قدم تک پہنچا آقا مولا دربار تارا ماسو مرانا نوطلا پسرواری کونے نے نظارو لگی در درستو کی پڑ مخیرہ پریواتا دا پیزار پا دیکھی آقا مولا چی دا محراب موقت نو ماسو میں اولی دا سرواری کونے ان پیزار دے تر آگے وڑا ماسو میرا پور تک اے بچائی پلا بھی سوگ دے مور بھی سوگ دے قربان بابا جا منتی او مور منتی اے بچائی دا چالوری وی دا مدینی جانا نستاسو دا در خوری ما آقا مولا خلی سیدی پوری ونی ولا یو شاعر وی جن کا بری دنیا میں کوئی بھی نہیں والی ان کو بھی میرے آقا سینے سے لگاتے ہیں آقا مولا پغیگ پوری انی والا وڑا معصوم ہو تو جڑے گا اے بچے مخفا کی گا زلا رشم و پلار بدر بسی گردی او کل چیری زمان دیدن تا شوکی گی نورا دا وڑا معصوم لارا پدرواز چور من و تسل گئی وحلی موت ویلی تو خوشا دمرا وحلی گریوانی پا اوخ کو باندی لندے سرد دا خور نا ڈگ دے بچو تو خسل گئی نیولی دا سر چاو وحلی وی مور چاو وحلی نیمائے ننمی دا سروری کونے سرگی مبارکی ری دلی دی محمد رسول اللہ او چہرے انور لی دلے دے نن بھی دو حضور علیہ السلام سترگی لی دی دی بس مو لرگی راواز است دلاری وار وار پسی بن کرلو او چہ یو یو گزار وری ما سنی لور کئی وید مدینی جانا نا وڑ ماسم پوین بان خڑو کلا لارے رالا تل اے رما بی دما دالو ولی وہی وی خاوند دین اند حضور علیہ السلام دیدار کھڑ دے بس اغم در گیر آواز اپتے جی وڑا ماسم چی مور لمند کئی مور پا برغد سپیڑ وہی او چی پلار لور مند کئی پلار گزار ور کئی او دہولی نیس کے پریوت لائے پاور اخلا مبارکی بھی نرالی او بی ہوشی پی باندی رالا کل مور پا غیگا کی راوا غستا پالن کی اچھئی خاول و سوی اے زما بی بی زما دی لور تکی نبزم دا بازار نوال زہر روڑما زی بی گالا بی دول ورکو ما حسن شدا سہر دا سروری کون ان دیدار لگیا لارشی لار بادال تلار زہر مل روڑی او موندل سر تنا سرا تدھے کنا گہان پلار لارے سندو کی پونگا باندی نیو لے
اے بی بی لوی مار می روڑے زما دالو بیگال کوتا کی گیرا کا زب وط دے پیٹھائی نسر لرکم دا مار بور پسے پریدم ناب تھرگ پھور جڑو مچی تر سوئی دا حضور دا منی نین کار نیوی کھڑے وڑا محسن بی حیاس پرتنا پدے دوران کی جی پہوش آلا مولت ویلری لگا دا سوز دا درد خبر رالا مور وت ویلری پلار دل دس روز او ہمیل روڑ لے دے مچی ادا دس روز او ہمیل دل پلار دا حضور فمین روڑ لے دے اے موری زبا دی نور کلب سنگ لسن لول ما نور کلب دی غیگ کی چول ما او نن ما کھوٹا کی او آدی گیرے خوارک تو دا وار چی دا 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 حضور نے انکار کی اے دما بی دما دی دیار تسرو شندو قسم ہوئی دما دی دا سرور کونیل تخمار سترگو قسم ہوئی چی دا خو یلدیم چی دا سی زرزان نبت قربان کما خو مورے چتا مالا دا حضور پمینا دس روز رو امیل روڑے دا امیل بر پدی سر باندی اچوما دا وادا درا سر کوئی چی دس حرزا سر چا بلال ازان کنو ماب دا حضور دی دن تپری دئی ویر مالو ری تاسا روا درا مالی لال اللہ خاون دی را پاسو لو خزو خاون بہر پا درواد کی نازی وڑا ماسو مسندوک لاراوی دس روز روحار راخلی پا کی دل نمار پرود دے وڑی ماسو نیچی والرکا عوامیوں کا زلے علا نبینا صلی علا صلی علا کریمنا اے محسن کی صندوق نہ سر نرکلو اولا سنے ورکت کل مور نخوارولو خاور وطوئی ولی وی کل مولا نی پیدا دا کتے وطن شما اس بمار ہم لکی بمال بلوارا تیر کی پدے دوران کی مولا مازوری چی وڑا ماسوم وی الحمدللہ چی مور مخرابارا و دماسوم پلاس کے دس روز رو حارنی ولے دے آگا دس روز رو حار پغار کے واچو بہر آل درواب تکی مور ماتا ورمرکا لگا غان تکیم پاتی دے اوز مچز دا ہر شاہ مختو گورم چخ دے پی کائن آترنا کرے چی بہر روت لہت لارتو یہ بابا جانا خدے دے دل دیر خیر در کی ماسر دی دا حضور پخاتر دیر لینو کا لار مخلولے دے ورتن گوری چی ماس مرا توشل دا پلار جولی دا اخکو نڈکھا دا اے بچیز ملامت ایما اے بچیز ملامت ایما بچی مال مبارکی راکا وی بابا جان حاما چولے دا مبارکی تالا برکن وی او بچی مبارکی با مال ذکر آج راکے چیز بنند حضور دا غلام ای حال پا غارکی چھونا خبر
یو رد کور تراغا ہو فاطمہ بی بی پکور کی ناستا ہو سبحان اللہ حسن کریم بخوا کی ناس دی شیر خدا رضی اللہ تعالی عنہ تن تپوس کئی ود حسنین ابئی نند مادا بچ مبارک ولی داسی غم جندی قربائے نند رے مورزدہ شد مادا بچ مبارک نہ ہر دی او حضور تی نزکن خبرو ما چی محبوب مدن بمی غم جنشی شیر خدا رضی اللہ تعالی عنہ یو دم بی بی نتا پوس گئی وا بی بی ددے غم سنگ حل روزی فاطمہ بی بی عرض گئی ہو زما دا بابا جان یارا زما دا سر تھا جا قربائے قدری گد کوٹی تدما کما پکس پیدا کنی اغب بازار تا یوسی خرز دے کی زما بچول پس روڑا شیر خدا رضی اللہ تعالی عنہ پتھم دے پاپی منی بھی صندوق لراغ لاؤ گر چاپی رے صندوق اُلڑ زولو یو سادر پکی دفا تھی می بی بی پروت داہر پڑنو چکل بدفا تھی می بی بی دبا بادی دن تگڑوشو نو حق پڑنے دے پسنک حق پڑنے روڑنو خاون توی قربان نا بازار تیو سا نا پڑنے خرس کا آزما بچول پس روڑا شیر خدا رضی اللہ تعالی نو گم جن شلو سادن الاس کی واغست روان نے مخلی اوسر راگی وَتَوَيْ سَوْدَا دَلَّدَرْكُ مَخُدِيرَ دَ پَرْدِيدَ زَمَجْبُورَ شِرِ مَعْبَا سَرْ يَوْ سَادَ مُبَرَكْ دَ چِدَا دھرنم تھاریخ اپردی سڑی ندے لی دلے ہاں سَادَ رُبَا قَيْدُ جِحَال دَلُرْ مُبَارَكْ دَ دَا غَمَانَ وَالَا او مالا دا دیپ ما بدل کی پیسی راکا دا دید سروری کونے نسول سوڑنا پشپن روپئی تی نسادر واغستو شیر خدا رضی اللہ تعالی عنہ دا غیرت دا وجنے دستر گنا افخداری اوہنی شپک دینارے پلاس کی راگستی دیو ملنگ راگے مالا دا خدے پنم سراکا وہ یہ رسول اللہ خیستہ نندی رات دا خودے پر داشتاگ روپائی دی دارا نوالا او کپا دی دی کھار نکی گی نظم در سر زما ملنگ رشتاگ روپائی واغست روان شلو تشتو کور ترار آن لے کلچ کور ترانی بی کی دو یو سودا گر اخنی ونی دو اے شیر خدا اوخ خن آلی وی بچی من حر دی وی خید قرض برا لرا کی قرض در کوما قرض والا ورکل پشپیت روپی بانے یو دو قدم واغست بلتن پشپکش لروپی پنک دو آغست لا شپیت روپی قرض داری لرور شپیتی ذان تکلی نشپیت روپ سودائی را واغست لا ما تسرے ملو شلو ندفا فینی بی بی سادر وطی واپس وانما سودائی راوا وستی پا فینی بی بی کرران لوت حسنین تین چاپی رشولی فاطمہ بی بی وطوئی دور زمان دفا با جان کور سادر سمرہ گران خرشے اور سمرہ دیر سودا دیر اوڑنا پڑھنو کھیکی خود پجڑا جڑا دم حضور دربار تراغ شیر خدا سر کم دم رخفن بھی راغ رہے ولی غم جن راغ داللہ محبوبا انی دی دلر مبارک پڑھنے خرس کنو
نسرور کونے محمد رسول اللہ پشند مبارک و خاموش را تاریخ کا تک چه مخیر آوارو یعنی خدا سنگ ما میلو شوا وی قربان شوگ روپی بانے دی خلص دی اگر را فکیر واقستی بیانی اوخ واقستا اے شیر خدا رضی اللہ تعالی عنکا دوخه چې در باندې چا رسول دا مقرب فرشته و چې دا چا د نه واغسته دا مو فرشته و او دا هغه اوخه ده چې په دې اوخه به زما لور د پل صراط په پل تیریږي ربنا تقبل منا انک انت السميع العليم وتب علينا يا مولانا انك انت التواب الرحيم خدا استا شان لوی دے استا خدای لوی دا استا جلال لوی دے استا فضل لوی دے استا کرم لوی دے یا اللہ دا دغ صفات په خاطر د محبوب مدنی د سرو شوند مبارک په خاطر د خیست او ظلف مبارک په خاطر د فاطمی بی بی د فقیر یو د تنگ نستای په خاطر یا الله د مکی مدنی د سلام تو واقعا بیان شیر خاصه چل خیر د کور لسل تا په سفر باندې تم د مشران و نستو د حیا وی مور ته وی ابي بی د مهنه د جلا ب مال اولاد را کی مالب اللہ اولاد را گئی حضر العرم مسافر شما او تعالی اللہ فرزندر کنو داغو خسمانا ہوتا او کجی نئی وگرے چی ساتھ ایتین دی جندی پسنک دفن کا وی جائے رسول اللہ چی زکل پس فرمان العرم او واپس جارا لما نو اللہ میں بی دیل صحت ور کرو ناواتی بی اللہ صبر کرو میرا تو یہ چبر میں پیدا شروع ہوتا پا خبر ہے میں عمل کرے جو اندھائی میں خفا کرے رہا کوئی مزدہ کا لے پاتے شو کوئی پدے کے تیزہ یا شپک کا رمز کی تیر شو کوئی یا رسول اللہ یا اللہ جیدہ باہر نر عالم او کور تلان نوتم تی گور ما زما د بیبی سره یو ما سم په پالن کې ناستلا او چې وخت ای گور ما نو د سوار لسمې د سپوږ مې په شان پرکیږي وای اند دو کوم سردار را کله چې دغه جی نه زولې دما نو دما په کور کې یو ته خائن وو پس مگا کل آنگ دے ہوئی زمادی ماسمی در کندی تمند کی او زمان پدر تے خانک پتشوا ما بی بی تے وا بی بی دا جی نہیں سوکو وی راتے وی دا زمان دا گاوان دا ایلو دا ما ورتوی نگا وانڈی ماسمانا ہر سڑے تی جنی دردما دگا ونڈی لرن شکی دے وی ددو کون سردار خبر میں نوٹس کی راوستا او چی کلا تو دری میاشتی تیر شے وی ماور تری چے دما بی بی زما دے پخپل خدایانو باند قسم وی چی زورت سنوے ما ہما تو آیا چی داما سن سوگ دا وی بی بی راتو وی چی وحی خوبینا وی ماور تریل چینا وی مرکے خوبینا وی ماور تریل چینا وی گزار کو بنور کے وی ماور تیل چنا ورتے وی اے خاوندہ ہو داغ مالور دا دا چی کلمان پیدا شو ما دا دی حسن تو کتے لزما پی دا من سود را نگے ما دا لپڑا پا دیتی خان کی لو یکر دا خاوندی وی دی رخلا تی سورج من کی تیر شوی وی اے دما بی بی زما دی لولا دا محبت پا گمان باندی زلفی والو پوستر گی والا دا محبت پا رنجو توری کہو او کل جانی چی والا تا پناہ جوری کڑی دیا والا واغن دا اوستر گی والا توری کالو پچور تا پسر کا ماما گانو کرے بوزما خیئی آئے رسول اللہ دا ماسونی دا کور نرا روانا کا
او د دو کول سردارا لگی دا روانی دو نوڑا نما دا کندی کنستو سامان دنگل تا چلو لے او وی دا دو کول سردارا مادا ماسم پا گرمی کرا روان کرو او دا راستمی نیولی دا او چی کلمی تر دیر سات پوری راوستا داما سمو استرش و دیر مزلیو که راتے وی بابا جان دا ماما کور لکم زیده دسترش ما وی ماور تلی اید مالوری او رازا دا دیولی دلان درامو که او چی کل دمشن بیابا دی بوزم وی دا دو کول سردار ما دا دیولی دلان دکی نولا او دا کندک مستو سامان را واغستر او حال مپ کندک مستو نشورو لگولا یا رسول اللہ چی کلمی کند تر نمی نمی را وستا وی ماسمی آواز راک بابا جان دا کند سلکنی وی ماور تغگنک وی دستر شما او دا کندی پرارا کی ناسم دمکوما وی دا ماسم پا دو دورانا او دا سر نیل پتا گزا کودی پی پا دوارا مخد خلونو چولما او دا مخدوطا کی ناس تخبیر آل چاپی کئی او ورطا وی بابا جان دا نور کند بس بالو کنی وی ما ورطا ویلوی دادنن کار سواتن پریدم یا رسول اللہ ما تنور کند کنست وی دا ماسم رغرور جرم نا پا ما تو اسوا خدا یلی نیست نیلو او زمان ندر لارو دیو سوری دلان دکی ناستا کلچ ما کند سر تو رسول جی پسن مندکی او دلاس نمی ونیو او پا راما رامی ندی کل غار لراوستا وی دا دو کولو سادارا کلچ ما دا کندی تا کزولن رات پا جراشا بابا جانا کما تا دا پتوی چت بما حلالولو نراولی نزبن المور تا جخت ورغاری وطیوے نو بزان تنزی کرے اے بابا جانا زدت سوال کو ما پریدا او پا دے زنگل کی با پبل طرف لا رشما او پا پردو کسو کی بخیر وارم ستا کرسی لندر زمان مخخوا اے بابا جان وتویا رسول اللہ ما تدی ما سنی دیر مینت کہ ما دلاس نونی وہ کند کی نیو درولا او چی کلمی خوری و حرولی او تردی نام نامو پوری خوری رال ویلا سنی را تا جوڑا کچ مامو لبوزا وی مامو لبوزا خود بوکن سردار پتی رڑکی میاڑو دلت مو زما خواب یو لوی کارے پوتو دا کارے می سر تا پور تکو او دا دیماش می سر لگرا او دی رات پولو وڑو شنڈو باندھ سل گئی پدی خورو کی پولا رو وہلی او خوری میں پہ غروالو لی یا رسول اللہ چکل میں پتا ایمان وڑن دل پسنی ہو جڑن نارا تو آیا چی اللہ بنی در گناہ ماف کیوں کنا حضور و طویب ما صحابی اللہ بنی در گناہ ماف کی امات تیری جدر حد بری بری سن گئی بیان کی نپام کا وچی گوڑے زمام خلوان شی تاپا مخمات دہاگ بری سن گئی خکاری گی ام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر اصطا مبارک بان نسکرا لی او گر مبارک ای دوست لڑک شا عزت حلو یا بد وڑو دلحالو او چی کلمی دمتنی جانان دمکی پخار کی پیدا کی گی اللہ پا دغی وڑو بانیم رحمت گئی وما ارسلنا کا
الا رحمت العالمین ویل پدی دو میرا بنو کی یو محراب دا سشتا چی دا مدینی جانا پا کی ہم اغسط نا مبارک سملون دا اے گلن ہوئی اے سارے سلام خبر کری زرگنا خلق را گل بربند لب میں جام بڑ کولی لیکن ماں کی عیب چی ماں دا اللہ خدای نہ منلا ماں دا اللہ خدای نہ منلا ناگہان یودم اللہ دے بیمار کم دما پو باشائے کی جگیر چاپے رسم را ڈاکترانو اور ٹول عالم والا قسم قسم دوائیان خلق را گلی مگر زما د مرگی علاج یو نکڑلو بیمار کم نل گہان چیز کلپ بیماری کی پری وطن یو ہے بتنا گچ گم گگن لرانا ازرائیل علیہ السلام ددن روح قبض کا مگر او پا جہنم نکی سہ جہنم ددددہ روح یو سا سارے سلامت بھائی کی سات نتن سنگ خطوا سلامت سلام را گئے سر تو مسمال لگی رولانی تو مسمک لگی دلی سارے سلامت اسرائیل علیہ السلام پسول خلیری گر چا تیر وسر پرشتگان راگلی دچا پلاس کی چڑی وی دچا پلاس کی چری وی دچا پلاس کی د جہنم سپرٹ کی وی اسرائیل علیہ السلام چی پما بانی پنج کی ہودلا داغی نہ بخدا چی دا وسما اسمان نرا بان اللہ خیر ہے داغی تو بکم داغی تکلیف بکم ادے اسرائیل علیہ السلام دا پنج تکلیف میں برداشت نکلو جہنم پر استورا بان اس پرٹ کی رو گرولی دہان اس پرٹ گنا ذرا دنیا ترا پری وطلا مقدس مکبان چی دا سمر مخلوق دے دا با تمام حالا وی چیز کلم شما کفر لا تخلقو آچولو اور پلحت کی خود نما فرشتہ گان مال رالی ماتے وی چی دا دیخ پل کفن نا کاغذ جوڑ کا کلم رال لاس کی رات لو آتے وی اخوال اول دیخ پل گناہو نا پخ پلو لی کتا سمر گناہو نا گری ری دا ٹھولو نا لو یا گناہ دارا کتا دا اللہ خدای نا دا من لی دا لو گناہو نا پخ پلو لی کا وہ کی کلمی دنیا کی عمر تیرو لو ماتا بدور دی گنام نو معلوما دا خدے نظام تبورا کہ کلمی لحد کی رنبش پرالا نمو نجی پی داشن تر مگا پوری را دا تمام گناہو نا دل دل یادی دل رم لحدان جل جلالو ہو زما پا کمپیوٹر کے دا تمام خبر را وصلی دا خدے نظام تبورا ردا پرشتی جوابا کئی مر رب کو کہا رب دی صورت دو ایما وزی چو رتاسو یہی کوئی دو وقت اور یو گروہ بفرو درشت کی زمانی سندر روا چو اور دی دو رم اسمک تل تو رسولم دیرا پور تک مارا راتے وی دن بھی کم یو دے ماوت وی تاسو یہی جو سڑے دنیا کے خودی اور حضر نے پیجنی آبا تو پیجنی وی بیرا لگزار راکل بیرا لگزار راکل بابا غیرا یو زفر اشتگان لالا او زید دی قبر نپور تک ما وی حدا چی عرش برین تو رسیدن فما بانی دارش برین خوگی خوگی ہوا گانے اولگی دلی وی زفر اشتگان لالا کی زکر خیلی جو خودی میں بخی
مداسی برند لالی سلو کرسی لگی دلی ویو کرسی بان ابراہیم علیہ السلام جلوہ فرون سبحان اللہ پبل کرسی بان موسیٰ علیہ السلام جلوہ فرون ویچی دے میں کرسی تنو قتل دم دینی جانا میں پنظر لگی دلو ساواری کھونے میں بستو گبانی اولگی دلو کرسی و پاگی بانی و برشتہ ناستا و مالک دہا گناموا دارا پلاس کی او زنجیر لے کدہا کی دنجیر یو کری دی دنیا ترا پیوزی ندی دنیا دا تمام انسانان بدا غی طاقت برداشت نکی کوئی آگے زنجیر انو کی و تڑلما او زمانے پا جندان بانی سرمنو اسطلا او دا جہنم میں یو مار رو اسطلو چی دا آگے مار دغا خون شور چی دینو دا بدا سلو کالو کو مزل اوری دے شروع وی زمانے سرمن نرکلا دے وی دا آگے مار پخلکی ورکما جہنم تا لارد جلال گا گزار کما رب تا رد بزما سزا جاتی دلا رب تا رد بزما سزا جاتی دلا پدی جہنم کی اوغر دے چیزی اگیل بودلم او پہاگی غربانی دو یوزر کال لارا پہاگی کی او چشموائے کلچ ما پہاگی کی دہ پیت لے کی خود لو لتمام وجود سرد اڑکر ابید لو او پہاگی چشم کی ترمی ترمی لار لو دار چگد اللہ دان لال جانب آوان مرادی وی بیا اللہ دہاری چشمی نرا بہر کما ددو زہلا نکلنی تہی گزار کما اگی کھندی تغذب نہ کرے لیشی داغین جہنم نا امان واری وچ دا خبر عیسیٰ علیہ السلام موردن پہ چھو چھوی اجڑ لی دہستا گناہگاران بندگان بدغ رج سنگتی رہی وی سرور کونین کی کھلد جڑان بستری وی دی دو بھائی و تویچی دا اللہ محبوبا سل کالم اوشکی پا جہنن کی پروتی ما بیا اللہ رجن جلان دا دو زخ پیو صندوق کی گیر کھما اونن آواز ماتوش دا دو زخ پرشتو تاواد شو چدا پاسشاہ والی دا اگ جمجانا موا چب جمجاہ والی او دا دنیا پلان کی دی عیسیٰ علیہ السلام را روان دے نیما پا ازل کی بخلے لکھلے دے چدا اللہ نبی جو اندے کی حغبوت دو کی جی بیائیں جنت دلی گما اے کریمے کی اب خزانے دیب گبر تنسا وزیف خورداری دوستارا کجا کنی محروم تو کی با دشمنا نظر داری اے کریم ربا برحمت خزانو ندلو گے شما ستا سمر لو یا خدای دائے مسلمان خلا مسلمان چید کافر لمروزی ورکوی دوستان بری سنگد رحمد دخزانی نمحرم پاتشی وی قربان خلچ رالی عیسیٰ علیہ السلام تو فرمان سواری وی قربان اللہ نسوالو کا چی اللہ ما بیاج وندے کی عیسیٰ علیہ السلام سوالو کو پسڑے ہو جائے دی روح سالم سڑے ہو جائے دی مجھے کم ٹیم بد بانے وخیر آلی دیکھ اللہ رب جلال دوبارہ روحو آ چھولو لے فرمائن اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان عیسیٰ روح اللہ ایمان عیسیٰ علیہ السلام بانے روڑو اللہ جل جلالہ ولد عیسیٰ علیہ السلام پا دعا بانے دغ جم جا باشال بیا پا دنیا کی اتیا کال عمر نور ورکڑلو وی پا دی اتیا کال کے دغ جم جا باشال
سجدی نسر پور تکڑے نرے وے چندا مخوی دزم کی اچھوی ٹک ٹک دیر نداسیوں دو سجدی پکار دی آخر دا چکل اتیا کالو ددوی پورشنو اتیا کالا بات اللہ بیا سرد ایمان دا دنیا نرو ست کرلو عیسیٰ علیہ السلام درخواست کے چیا اللہ دا پا تمام کافرانو کی دا کافر ولی بیا دا ما پا دعا جن دیکھ لو پد کی خوبی سوا پد کی خوی سو دد کارنام سوا اے دما پیغمبر دما دا سے خدای دما نسوک تا پوس نشی کولے خود کی اوسوسی بتنو چی دما دیر پاغی بانی خو خو یا دا چی دا کلم زما بندگان نهر ندی پریخی چی بربن نکوسی لبر جو زمانن دے و تواغ سلو دے بی دی نا خود ما دنانے تبر لے کولو زما خدای تیدران کتیری دی زما بندگان تیدران کتیری دی زکم ما پا ازر کی بخلے لکلے او عقائد جہان جو صحابی نظر مندر نظر سنگ نظر مندر دا خوبو رہے کرنا عقائد جہان جو صحابی نظر مندر چھ خدا کمال دا حضور دیدار را کرنا سب دریو رسی رو جنی سما دارے عقائد جہان تو صحابی سوال خو خدا قبول کم دارے صحابی را گیا قوم اولا جماعت کی نازو جدا سی و توقتو نظر صحابی دا ستر گنا نوتے وی در بگی دا ناس دا قوم اولا پر مخ لڑائی را گیا صحابو تیوی صحابو دا ملمو گئے نے تو اینا قربان پر ما نظر واجب شا نظر یو کافر سڑی غنا گئے پا ما خبر شوی دا چی دا سر وری قومین غلام دے ما نظر ساتی مانا رمتی نرا گئی قربان شکو دے چنن مستا دیدا رکا قربان پا ما نظر واجب شزبنن رو جنی سن دامن دے نظر گئی سروری کونین محمد الرسول اللہ آقا و مولا زان ترانی دیکھ سور دی چیمیز کی تیر شلی آخ پل مالک بی بانی خبر شلو شیطانان خوشتا کنا را زمانہ کی چاو تا اچھا خود حضور سلام نسل دی نا دا شپی بے پکی پخپو کی پوری واشو اور دا زناو رخپو کی بے بوجر کی اوزر تا سہر بشا لکھکی بے پڑے واشو غرط بے بے خبر شلو سالوی چی تیرش کی جبریل علیہ السلام او دا سروری کونین تاجدار حرم دربار تشریف روڑ لو سروری کونین حضور پر نورا حی نور للا نورا شافی او من مشورا رسول مکرم شفیع معظم نور مجسم وسیلے بھی کسا مہمان لا مکا سید مرسلا شفیع عافیا تاجداری حرم وقاری حرم سرور مدینہ سرور سینا بس تخلیق کائنات فخر موجودات محبوب کردگار مقصود کردگار مطلوب کردگار نہ تمام مد غم خوار فقو آنچ ورد حال روحسار ولی ذل کی طرف دار محمد رسول اللہ دربار تجیبی علیہ السلام حضی کئی دالا محبوبا نند سلام ایلر آگلی ماں آقا مولا جو تو کرتا نجیبی علیہ السلام ہو رسول اللہ ولی جیبی علیہ ولی خفائے ولی من الخفولی دے قربان دلن نصورہ دی اڑان چیو مل مستا دربار تر اغلی او تاول مل مستیا ور کولا گیو چیز مارو جد وچاو ای دا غنن زن کدن دی از خودی را اولی گم چی محبوب می خبر قربان قربان کستاز خوخی نفلان کیجئے کی کور دو آخا کر پروت دی دا غجر ان بہار پر غلق پروت دی تو کور شئی نو کدے چی دا سر زن کدن استاز پدیدار بانے آسان شئی
آقا و مولا قدمون را واغستل قربان ده حضور ده قدمون نا آقا و مولا تاجدار حرم ده کافر کسیل راگ دروازه و تورتا کولا کافر چلو و تسرور کونین و توفر ملتا کردنگو غلام سیگی و ملنگ سیگی صداقت افوس در آغلی ما نکستا اجازه دی زنانا و تو چی پا پردشی دخل غلام تلو نظر دورم اغتی قربانا زمان غلام دستا غلام نده غلام نہ ہر سات لو دسو رزو نہ ہر دس سات لے ہوگے دس سات لے ہو گٹ گٹ بری وار کو لے آگ مسافر محبوب اس دل غلام سنبھال کا سرواری کون محمد الرسول اللہ او دا کافر تو تج کل دل نرال مو او وی قتل حرام اللہ او ہر ملنگ پس نکتروتے جبریل علیہ السلام سر بغی گچی ولے وی درم محبوبا او کلچ تبی کافر دن نن و تو نم نکڑلی نو مارب تا درخواست کچی خدا که آقا می دن نن پریگی نو داغ تا دربار خادم ماور پریگی دا قربان ستار دی غلام چی ساختا نو ما پا غیق کی ویو نو مارب تا درخواست کچی خدا که آقا می دن نن پریگی آقای دو جیحان دا غد غیق نوار استا پرنیو تا کافر دا کرسی نا چکل و تا صحابه کرام تا ویچ صحابو زما پا دور کی زما دا پیغمبری پا دور کی چی سمر گلو شیدان شیوی جی اومر شیوی جی اغل صحابو غسل ور کرنے دے دل بز پا پل لاز غسل ور کرنے دے کرسی نا چکل و تا صحابه کرام تا ویچ صحابو زما پا دور کی زما دا پیغمبری پا دور کی چی سمر گلو شیدان شیوی جی او عمر شیوی دی اغلا صحابو غسل ور کرنے دے دل بز پخپل لا غسل ور کرنے سرور کونین تاجدار حرم غی کرو چت کو او تاجدار حرم او فرمان سمر خوان کئی چی یو فقیر لگیا دے او بل فقیر لغسل ور کئی دادا قوم اولا الفاظ دی سرور کونین تیار کو سرور کونین پشند مبارک مسکار آنا صحابہ کرام تی قربان دا خود جڑا مقام دے کوئی صحابہ تاستا سپنا چی زمان ولی پشند مسکار آنا وہ یو بھوری وقت دا جنت ناس کی شربت نہیں ولی دا جنتی شربت دے بڑی وقت جنتی تو عام نہیں ولی دے وہ دتی مخوارو دتی مخواڑو چی ترسو می دو حضور علیہ السلام دیدار پا غلوی و رز نیکڑے ضرور تیو تو عام نخرما دای سوشو آقا خکولی خکولی خرقی بری وقت جنتی تو عام نی ولی دتی مخواڑو رسول اللہ مبارک جمعہ کی جنوہ فرول دے یو صحابی راگے یو لاسی پا یو درسلہ کی خودو بلی پا بلا درسلہ کی خودلو دا اللہ محبوب تے قتل آقا و مولا و توفہ ملازا سلا رالے قربان غلامی لرا گلے ما خبشے غلامی کھولے شی قربان کو ملک ازا خوبا قربان کن کلا یو حدی دا مدینی منوری جانان پس کار پسی لیگی مدینی منوری لارو کسو کی روان دے یو دروازہ لری وائے دا دروازی ندن یو زنان وصل خان کی لمبلو دے صحابی دا سوچ کچھ دا مدینی منوری پا درو دیوار کی دا دروازہ ولی لری دا نا گہانے چھ نظر کو دیر دا غریب یو دا تنگ دستی وقت نو دا کسر خانی خونوی دا سی بنگلیو جے دادو نخو دے صحابی دا سوچ کچھ دا مدینی منوری پا درو دیوار کی دا دروازہ ولی لری دا
دمر مسکینان اللہ قربان سے بے بوزم کورتے راوست بیبی تیری چیز مارا ماسمانا روٹائی نہ پاسا ہوا اے ولی وہ ادوار روٹائی دی ہمارا قوم اولاد اللہ سے مزمنی ولی رہا اسے رہے وہ قربان دی ہما غرمم نہ ہر سمنو لیو میں چیز پرا روانا رشبی ممانا روٹائی واری نماز رشبی دا پارا روٹائی پر ایخی وان وہ انہاری سمنا وان پارا ماسمانا میں پچل والد شکور نہ پاسو تر نیم شپی پوری وڑو ماسمانا نا اجرن دمور پخوا کی دشفل روٹائی روانا حضور جماعت ترا گئے آقا مولا سے صحابی تو قسم دزائے اور تفرا سے دو خوشدا مل مم موشی دزائے پاسی دو دا قوم مولا پا مخ مبارک بانی اخ کے را آلے لی وی صحابی را تا اوہ سا عمل دی کرے رے اوستا پا حق کی مال جبریل علیہ السلام نازل شلو وی رب لا دالا نستا دا صحابی پا عمل دمر خوشحال شیرے چی کلم اللہ دا خوشحال این خندلی لدی او نن پاسمانن کی درب لا دا لخندا آواز راگے دارا تا اویا صحابی سے عمل بکھرے دے وی دا اللہ محبوبا یومی بچینا ہر سملول دی او بلن صحابی قربان دل مصر مارو تینا نا خوائی موزر پقل اصل چپار ایک ہو کہ دیشی زمانی چپار مانے خدے دن خوشار شوی چپار ایک خاندے لی وی دقا شان دل صحابی چی زنانا ولی دا پر بند زنانا وا بجا پا بدن جامع نوی او بلن صحابی یو دمی نظر اخکت کلو رسول اللہ مبارک پا کار پسی لی گلے رے رکی سوچ کئی چیزو خو پا دیستو گو در مدینی جہنان تا گور ما نم پی ما پردی تو سر تو قتل داستل جی خو در مدینی دا جانان دا دیدار قابلی نشولی لارا دمدنی منوری نوطلو قوت جی آقا مولا پتر مدی اس براشی اس براشی اس براشی صحابی رانگے جی سال خو براشی سالم رانگے دو رجی پس خو براشی کرا دو رجی پس خو رانگے حد دا چی پیلتو دیر شبا دی تیر شولی بین تی سرد تیر شولی اس براشی مدینی منوری جالان جماعت ناس دے رنگ بارکی سیر دے صحابات قربان ولی لن خود چشمان پا اخ کو باندی لعان دی بی وی صحابات زما درباری نبوت تے او خادم را گلو تیز دیر شد دیوشوی بیاد ما کسی لر آگل ایلنے لارچی تا پوچھو کچھ والی مانا خوش ایلے سر سیدے نرازی صحابار پسی ہوتا جی چی ہوتا سے نمدینی منواری پاپا گے کی پیدال شا باہر طور پسی ہوتا سی باہر تا ہوتا یو سرے لگیا لے گڑ سرے یا بیزی سرے سیدے نرازی تپوسی تو کچھ قربان تپ جاب آدھی کی پدی اشارہ کی گرد سارا کی تا ہو سکلی دیلی نیدی لاغا و توی شیرہ ما دو رجی سکلی دیلی نیدی
او د شپې د غرون نه یو سړی روزي عمر رضی اللہ تعالیٰ عنہ دے عمر فاروق دیو بل دے عمر ابن العاص کو تو وئی چی دا خبر اوری دنو پر مرگر تو یہ سار شش پیتا زما پر اب قسم قدمہ دیدی نبوی دنو سار سمرہ فضیلت تھے او دما یاد پسی جڑنی دی زما محمد الرسول اللہ دا پسی جڑنی دی زما دلتا دا کاری آرام تندر آتا خون خود بدا سڑے قائد و جہان لبوزم نیم شبہ و سڑے آوات جی خود ما یاد پسی جڑنی دی زما محمد الرسول اللہ دا پسی جڑنی دی لاتا دربار سڑے ہو جڑا شو وی اے صحابوں دارا تو وی جانان نسنگ دے وی قربان دم دینی جانان در پسی جاری آقا و مولا در پسی غم جندے رادت چی مدینی تدو وی پا جولو جولو سلام لمیو سی او تواتی قربان صحابی وتھو ارادہ د بڑی سفارش د مدینی جانان تو کما دیتی کم تیم را روان شلو دل آپ جمعات کی ناری وہی اللہ اکبر مدینی منوری پسورا روان شروع اللہ مد مدینی کو زور کیوں کر سوا شوق و بین وائے کہا آقا و مولا مؤذن اذان کو سرور کونین زلف مبارک کو وہ پتے وے شمائل ترمذی لکھی چھ کلا کلا باقاعدہ جہان تے نتو کم سے جوڑے کے اللہ یو کم سے بے پدی طرف بلا بے پدی طرف آقا و مولا بچے کلا کور کی علم مل اور جامع بے بدل لیکن بہت دروازے سربائی شبی بھی والا سرور کونین جامع بدل کے دا مبارک او پدیوال لاخ دے وروال او پسا مبارک کے بے ولا گمنز وحلا یو رو دا چاوی تا دا قائدو جیحان پدی ظلف زمرہ میں نے وی تاسو تاسم پدی دا راشی زکل گمنز دے مو دا ول ول شی رب لا دا پی دا پاس دا قسمو نفری پدی ظلف بانے رب قسمو نفری دا دا رب لا دا قسم بے بے زکر پکی دا گمنز وحم یو رو دا چاوی تا دا قائدو جیحان پدی ظلف زمرہ میں نے صحابی جماعت ترا لے ریش جماعت کی جمع اولی دن بیا واپس نا رہا نے سوچ کچی او خورا ہے نا دانا زیادہ شیر بلران دا حضور علیہ السلام جمع ترکی گی خیر دے مول دا حکم آئے بیا بد مدینی دا جانان نا پڑ شماؤ پدی ٹیم کیا کھائی دو جہان پسی پمانگ کیوں دری دلو اے مسلمان پہ ایمان والے چی مسجد میں بڑھوی تو مسلط مدو کو نسردار والاروی اور پسی سلور یاران یت کر لے ری دبلال پشان و زل پا جمع کی ولاوی ہوا یا اثر بوک بنی مولا مسکئی
يا من خاب مقام ربه جنتان يا قوم اولاد ايتنا مبارك الاستو صحابي فمانزكي بسم كرا فري وثو سلام گرد صحابو الغو تلغو جماعت کی جو حضور سلام کی سچلے یہ قربان ا مسافر راغلے دے اس تے پچا پسی جڑی دی اگر راغلے دے تے شخا اقو مولا راگے دے صحابی سارے پغیر کی رچت کا سری روچت کی جی کنا اس دا دو کو سردار ہو تو سوئی وہی بچی ما تو گورا اگر ہوتی دا مدینی جانا نظر تنشم کرتے وہی نا بچی ما تو گورا تو قربان اول نا تو تپ مینہ مینہ ہو گورا لکہ چستا نظر دا خودے نظر دے کتالا تا در ہم پا نظر کتو ما پر دی تو سر تا کتری خودے بدا ما حقا جرم ماف کی دیکھتے ہم کیا کئی دو جہان ور سرلا خبر دے او دا سروری کونے بغیگا کی صحابی پروت دے اللہ رب جلال دا سروری کونے حضور پر نورا ہی نور ملا نورا شاہی یوم نشورا رسول مکرم شفیع معظم نور مجسم وسیلہ بی کسا مہمان لا مکا سید مرسلا شفیع آسیا تاجداری حرم اقاری حرم سرور مدینہ سرور سینہ بس تخلیق کی کائنات فخر موجودات محبوب کردگار مقصود کردگار مطلوب کردگار نہ تمام مد غم خوار بقراش و دحال یحسار واللیر دل بیتار پتار محمد رسول اللہ لگ پنین سبحان اللہ ہے مدینی منوری دے جانا اندر بارت جبریل آلو دا اللہ محبوبہ اللہ رب جلال اول سلام لے دے او بعد سلام رب لے دال فرمائی چھ محبوبہ صحابی دی پا قصبانی پردی پسی تل دی کتلی او نی دا ارادہ و چیز دی پردی زنان تو گور دا ارادی ند خبر ما و تا اللہ چیز ما محبوب زان پسی مجڑوا او اللہ رضا جلال جل جلاله تعالی لن پا مسجد نبوی کی دا حضور پا غیگ کی دا جل سیر در کئی و تا مبارک دشا زیر میں دربان دے بخلے صحابی مستی بچا رہی سارا کرے صحابی مستی بچا رہی سارا کرے آقا مولا صحابی عبد الرحمن رضی اللہ تعالیٰ ہوئے نا مرا او خلق وقت ابو ہریرا وہی لار دے پیشو گالو ابو ہریرا صحابی مستی بچا رہے فواد حضرت اللہ مولانا احسان اللہ حسین کے فواد کے پاس کا تندرور بانے قدم دروازہ کے حافظ اللہ سے سر ملائی کہ ہر جمعے ہر میلاد ہر تقریبا دا حضرت اللہ مولانا احسان اللہ حسین کے فواد کے دا کسٹ بتا سکتے دکان کے ملائی ہوئی دکان پتہ آ جائیے حافظ اللہ تندرور بہر اللہ مغتاسو کی دین قدر پیدا کر الہ العالمین مغتاسو دا سرور کونین پا محبت قربان سڑی دارا کا خزل طلاق ورک کچھرتا دا دیس دوگ مینا خشتانی نفا ما طلاق ہے کل دیجی مغتاسو تو لیکان کر سڑی دارا کے دربار بندے جید باشا سر وزیرو علیمان راجم یو ملاوتی چلک طلاق دا بلم وطوی طلاق دا بلم وطوی طلاق دا امام ابو حنیف رحمت اللہ علیہ شاگر ناس دے غالباً امام محمد سے دے دے ناس دے دربار بندے جید باشا سر وزیرو وی کچر دا شرط کی واقعی وی کچر تدس کو مینہ خشتانی پا ما طلاق ہے
استادی پتا نہ تلا کی استادی پتا نہ وادا ساگر نہ سے غالب عمر محمد استادی دی شدا اگد انور نہ خشتا دا سنگ خشتا دی جی دا کم صحابی ویلی دی سر دا شرط کی واقعی دا کم مشتہد قول دے دا کم حدیث کی راغلی دی اگے وچ صحابی چا پیرا کڑے دے پیغمبر چا پیرا کڑے دے دا اگر رب وے نالا لقد خلقنا الانسان فی احسن تقویم کہ ماں انسان پخشتہ صورت کی پیدا کرے رہے اب آبا وہی کوئی پظاہر لباس غلط دسڑی مشا مل جی گور چی چغزی دے کمٹا ہے بزم گو استاد سے فیصلے پا غمیت کی چیسی بھی پا غیب و فیصلہ کئی تھا اصلے جی تب اگلے اور از بانے میں کپو کی جی کنی خیز بزار کشتا کم منوزو با پدی جدت تلاش کوئی پظاہر لباس غلط دسڑی مشا مل جی گور چی چغزی لیبلوکم ایکم احسن عملا رب سوک دیتا جو کہ خشتا عملو کی اللہ بھی زمین کو استاس عملو نہ خشتا کی نو دا انسان چی اللہ جل جلالہ پیدا کرنے دے دا پارا دا خپل بندگی پیدا کرنے بیا دا انسان کو مقام بیا ایوکم احسن عملا رب سوک دیتا جو کہ خشتا عملو کی اللہ بھی زمین کو استاس عملو نہ خشتا کی نو دا انسان چی اللہ جل جلالہ پیدا کرنے دے دا پارا دا خپل بندگی پیدا کرنے بیا دا انسان کا مقام بیا